Bonjour tout le monde, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle vidéo de Français pour tous. Aujourd'hui, on verra une leçon de langue dédiée aux élèves de deuxième année collège. Alors, pour ceux qui ont le manuel, bien le livret français au collège, bien sûr, nouvelle édition. Alors, le titre de la leçon, c'est Présentation des personnages et des lieux. L'objectif de cette leçon, c'est savoir comment présenter des personnages, des lieux, utiliser des expressions qui servent à présenter des personnages, qui servent à présenter des lieux. درس اليوم ان شاء الله بحول الله كما العاده غنعاود نشرح لكم بالدارجه. هو ديال لونغ كيفاش نقدموا اشخاص اولا نقدموا شي مكان. بريزونطاسيون دي بيرسوناج يعني التقديم ديال الشخصيات. دي ليو يعني الاماكن. دونك في هذه الحصه هذه غادي نشوفوا شنو هما الوسائل اولا الكلمات اللي كنستعملوا باش انني نقدم بور بريزونتي. و afin d'atteindre cet objectif باش نحققوا هذا الهدف هذا nous allons nous baser sur deux supports. alors عندنا جوج ديال لي تكست اللي غنعتمدوا عليهم باش نفهموا هذا الدرس. والاول اللي هو situation numéro 1 عندي le prologue de Jean Annuel d'Antigone. Et le prologue, c'est une présentation de la pièce de théâtre. أول حاجة كتبدا بها une pièce de théâtre كتكون هي le prologue واللي هو كيقدم لنا الشخصيات، كيوصف لنا كل شخصية بوحديتها، كيعرف كل شيء اللي داير في المسرحية، كيعرف شنو كتفكر فاش كتفكر كل شخصية، يعني كيعرف كل شيء على الشخصيات وعلى المسرحية، على لو ليو، على لو طون، وكيقدم لنا كل شيء في البداية ديال لا بيس دو تياتر. دونك غادي نقراو التكست مزيان، غادي نشرحوه مزيان، ومن بعد غنشوفوا شنو هما لي زيكسبرسيون اللي استعمل لينا هنايا لو برولوغ بور بريزونتي لي بيرسوناج، شنو هما الوسائل اللي استعمل باش يقدم لينا الشخصيات. تبعوا معايا غادي نقرا لو تكست. Le prologue se détache et s'avance. Voilà, ces personnages vont vous jouer l'histoire d'Antigone. Antigone, c'est la petite maigre qui est assise là-bas et qui ne dit rien. Elle regarde droit devant elle. Elle pense qu'elle va se dresser seule en face du monde, seule en face de Crayon, son oncle, qui est le roi. Le jeune homme avec qui parle la blonde, la belle, l'heureuse Ismène, c'est Aimant, le fils de Crayon. Il est le fiancé d'Antigone. Cet homme robuste, aux cheveux blancs, qui médite là, près de son page, c'est Crayon. Enfin, les trois hommes rougeaux qui jouent aux cartes, leur chapeau sur la nuque, ce sont les gardes. Alors, نبداو نفهموا بعدا واحد التكست غير واحد شويه ومن بعد غندوزو لي زيكسبرسيون كي سيرف ا بريزونتي، يعني العبارات اللي استعملناها التكست باش نقدمو بور بريزونتي. دونك هنايا شنو قلنا لو برولوغ؟ شنو هو لو برولوغ؟ عندي واحد الشخص اللي كيكون خارج المسرحيه اي كي سير ا بريزونتي او بيان كي لو رول دو بريزونتي، يعني الدور ديالو هو انه يقدم لنا المسرحيه، يقدم لنا الشخصيات، لو ليو، لو طون، كيعرف كل شيء. هذا لو برولوغ. دونك هاد لو برولوغ شنو قال لنا؟ سو ديتاش اي سافونس، وشنو قال لنا؟ عنده هاد لا بريزونطاسيون ديالو كتبدا من فوالا حتى سو سون لي غارد. دونك اول كلمه قالها هاد لو برولوغ باش يبدا لنا لا بريزونطاسيون دي بيرسوناج واللي هي فوالا. دونك فوالا سي اون اكسبرسيون دو بريزونطاسيون كنسميوهم لي بريزونطاتيف. فوالا، voici، فوالا كنسميوهم لي بريزونطاتيف. عندي سي بيرسوناج، هاد الشخصيات. دونك سي اوسي adjectif démonstratif، هذا سي ان موين كي سير ا بريزونتي اوسي لكي يخلينا كنستعملوه باش اننا نقدموا شي حاجه ولا شي واحد اللي هي سي. دونك هذه لا ناتور ديالو adjectif démonstratif. عندنا عاوتاني سي. الوغ هنايا غيبدا يقدم لنا الشخصيات. لو برولوغ شنو قال لنا؟ Antigone, c'est la petite maigre. Donc c'est présentatif bien sûr. عندنا سي apostrophe est عندي فيها لو verbe être. دونك تاهي كنسميوهم هنايا لي بريزونطاتيف. عندي معاوده جوج ديال المرات. دونك عندي سي لا بوتيت ماغر وعندي سي ايمون. ان اوتر ادجكتيف ديمونستراتيف اللي عندنا في هذا لو تكست هذا واللي هو سيت.
cet homme. Cet adjectif démonstratif. وآخر expression اللي هي ce sont. دونك كنلاحظوا ان في هذا لو تكست هادي عندي جوج ديال لي ناتور دو مو، يعني جوج ديال الانواع ديال لي زيكسبرسيون اللي كنستعملوهم باش نقدموا. شنو هما؟ عندي فوالا، عندي سي، وعندي سو سون. هادو كنسميوهم لي بريزونطاتيف. عندي لي زادجيكتيف ديمونستراتيف واللي هما سي، سي او اس، وعندي سيت. وبيان سور هاد لي زادجيكتيف ديمونستراتيف كنستعملوهم على حسب لا ناتور، على حسب لو جونغ اي لو نومبر ديال لو نون. يعني اذا كان عندي انا ماسكولين سينغولير كنستعمل سو، اذا كان عندي بلوريال كنستعمل سي، سي او اس، اذا كان عندي فيمينا كنستعمل سيت افيك دو تي او et ainsi de suite. وندوزو دابا le deuxième texte باش نشوفو فيه les expressions de présentation qu'on a utilisées pour présenter le lieu. Alors, le deuxième texte, il est sous la forme d'un dialogue. On dit un échange de paroles entre l'enfant et sa maman. On dit un dialogue, mais bien l'enfant ou mais bien la maman dialogue. Alors, je vais lire, suivez avec moi. Dis maman, où vas-tu nous emmener ce soir? Plutôt, ce samedi. Ce samedi, je vais vous emmener, ta sœur et toi, dans un lieu que vous n'avez pas encore vu. Où, maman? Au théâtre Mohammed V. Qu'est-ce que c'est, maman? Le théâtre Mohammed V se trouve à Rabat. C'est une grande salle où il y a une scène sur laquelle des acteurs présentent leur spectacle devant des spectateurs. Oh, c'est génial! Et on va voir des sketchs de Hassan el-Fed. Alors, dans ce dialogue, nous avons dit que l'enfant, il parle avec sa maman. Alors, على ملي كيهضروا هاد l'enfant et sa maman كيهضروا على le théâtre Mohammed V. Alors, هنايا l'enfant, il a demandé à sa maman où elle va les emmener ce samedi. يعني قالت سولها فين غتديهم هاد السبت هذا، ولا مامون جاوباتو قالت له بلي هاد السبت غنديك انت واختك لواحد المكان اللي عمركم ما شفتوه. وشنو هاد المكان هذا؟ لو تياتر محمد 5. الوغ هنايا لا مامون فهاد لو ديالوغ غادي تقدم لينا لو تياتر محمد 5. في لو تكست الاول قدمنا دي بيرسوناج، في التكست الثاني غادي نقدمو ان ليو، مكان. وشنو هاد المكان اللي غنقدمو؟ هو لو تياتر محمد 5. الوغ شنو استعملت لا مامون في هاد لا فراز ديالها باش تقدم لينا لو تياتر محمد 5؟ الوغ شنو قالت لا مامون؟ Le théâtre Mohammed V se trouve à Rabat. C'est une grande salle où il y a une scène sur laquelle des acteurs présentent leur spectacle devant des spectateurs. أول حاجة قالتها لا مامون باش تقدم le théâtre Mohammed V هو le verbe se trouve. Alors شنو قالت لينا؟ le théâtre Mohammed V se trouve à Rabat. يوجد، كيتوجد في غابة. Alors, أول حاجة عندنا le verbe se trouve. عندنا aussi les présentatifs واللي هما c'est une grande salle. إلا لاحظتوا أن عندي هنايا سي معاودة لينا حتى في هاد لو تكست، وشفناها في التكست اللي قبل في لا بريزونطاسيون دي بيرسوناج. شنو غنستنتجو من هنا؟ أن كاينين دي زيكسبرسيون، كاينين واحد العبارات اللي كنستعملوهم pour présenter un personnage et pour présenter un lieu. يعني كاينين عبارات اللي كنستعملوهم باش نقدموا لي بيرسوناج وباش نقدموا حتى لي ليو. و بيان سور كاينين دي زيكسبرسيون ولا دي فيرب اللي كنستعملوهم باش نقدموا سولمون لو ليو، بحال اللي هنايا عندي se trouve. Et maintenant, on va voir la nature des mots que nous avons relevés des deux textes. غادي نشوفوا النوع ديال الكلمات اللي خرجه من النصوص من لي تكست بجوج. alors اول حاجه جبدناها واللي هما لي بريزونطاتيف. اشنو هما لي بريزونطاتيف؟ des expressions qui servent à présenter بحال c'est, ce sont. هادو لقيناهم في لو تكست نيميرو 1 ولا la situation 1. عندي les démonstratifs ou les adjectifs démonstratifs ou les pronoms démonstratifs واللي لقينا في le premier texte il y a c'est, cette. bien sûr عندنا بزاف، عندنا cette de te، عندنا ce، c'est apostrophe على حسب le genre ou le nombre ديال le nom. Et le dernier c'est le verbe que nous avons trouvé dans le deuxième texte où اللي هو se trouve. نمشيو دابا je retiens.
Alors, pour présenter un personnage ou un lieu, on peut utiliser les moyens suivants. Les présentatifs, c'est, ce sont, voici, voilà. Les démonstratifs, ce, cette, c'est, cette. Les verbes être, nous avons présenté, se nommer, s'appeler, se trouver, se situer et ainsi de suite. J'espère que vous avez bien compris cette leçon et on se verra dans une autre vidéo. À très bientôt.